السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن اچ ساری و اگاں انگت تک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچیگیں ویڈیو توکا ما آرتاں شمے واستا شریں شریں شوقی شوقی بہائی دوچیں گد، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ سجیناں چہ ساریا ہمے کہ سوٹ شما انوں وتی موبائل ءِ اسکرین ءِ سرا گندگ ءَ ئے، ایشی قیمت ءِ بارے ہبر کنیں، ایشی قیمت ایں 72,000 یعنی 72,000۔ گوں گشانا یعنی تھری پیس سوٹیں، پشک شلوار گشان، دوچی ہم صافیں لگگ ءَ آں۔ او کلر ئی سک زیادہ وشیں، اے گدے کلر سک خوبصورت لگگ ءَ ایں۔ ایشی علاوہ اے جمو رنگے سوٹیں، پشک شلوار گشان، اے تھری پیس سوٹیں۔ او ایشی توکا سے کلر آں کہ ہمے جمو ات، یکے ایشی زردیں، گشانے ٹکے گما اور بارڈریں بی۔ اور اے مکمل سوٹانی قیمت 1,18,000 یعنی 1,18,000، جو کہ اے سوٹانی واسطہ مناسبیں۔ اور ایشی سیمی رنگیں گرین کلر، ایشی مٹھو رنگانی ناپ 5.5 بی 40۔ اے سوٹ سک خوبصورت آں۔ آئی علاوہ اے سوٹیں، اے بھی جمو رنگیں سوٹیں اور ایشی قیمتیں 77,000 یعنی 77,000۔ اور اے بھی تھری پیس سوٹیں، پشک شلوار گشان اور گشانی بارڈریں اور پٹ و دامن نوکیں اسٹائل ءَ چہ دوتکگیناں۔ اور ایشی علاوہ اے سوٹیں، اے کلر وقتیگیں کلر یعنی مردماں باز زیادہ استعمال کتا۔ ما اکثر وتی فیملی ءَ بھی سینئر سٹیزنساں دیستا کہ اے پیم، اے کلر ءِ بزاں گدش گورا بوتگاں، دوچی سک شوق لگتگاں، سک وش لگتگاں۔ تو اے تھری پیس سوٹیں، پشک شلوار گشان اور دوچی سک زیادہ صافیں دوچاں، باقاعدہ اے چیز ءَ را مینشن کتگاں۔ اور اے تھری پیس سوٹے قیمت باز مناسبیں، صرف 60,000۔ ایشی ءَ چہ علاوہ بھی باز شریں شریں دوچاں، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت منی واسطہ۔ اور اے سوٹ ٹو پیسیں یعنی پشک شلوار اور دوچی سک صافیں نا پر پر دوتکا اور ایشی قیمت 67,000 ایں یعنی 67,000۔ اے ارجنٹ بہا کنگی گدیں اور ایشی علاوہ اے سوٹیں اور ایشی قیمتیں 76,000 یعنی کہ 76,000۔ اور اے سوٹ ءِ واسطہ اے بالکل مناسب قیمتیں اور اے بھی تھری پیس سوٹیں، پشک شلوار گشان، گشاناں ٹک مانی لیکن بارڈر نیا اور ایشی پٹ دامن نوکینا اور گندگ ءَ ایشی بھی دوچ سک صاف لگگ ءَ آں اور پندل توکا چو یک ٹکے مانے بزاں یک گلے مانے انتے، جیسے کہ آج کل فیشن چلگ ءَ ایں۔ زی انگا مشین میں لگگ ءَ آں اور اے دوچے بالکل نزدیک فوٹو ایں۔ اگاں کسی را دوست بی اور گرگ لوٹیتے، گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے، منی Instagram I D description box ءِ توکا ما مینشن کتا، شما منا ایزیلی ڈی ایم کت کنے۔ ڈی ایم کنگے بعد شمارا جواب انشاءاللہ یک و دوئیں روچانی توکا ہی رسیتے۔ اور انوں جاگہ جاگہ ہوریں، موسم سک خرابیں، ٹرانسپورٹ ءِ بھی باز مسئلہ آں۔ گڑا کسی آرڈر اگر لیٹ بیتے، گڑا ایشی توکا بالکل مائنڈ مکنے، اے بالکل مہ سمجھے کہ شمے پیسہ ورگ بوتگا یا دگہ کوئی مسئلہ ایں۔ اے دوچ کہ شما انوں وتی موبائل ءِ اسکرین ءِ سرا گندگ ءَ ئے، اے ہم یک نوکیں دوچیں، سکا پر پر دوتکا اور دوچے نزدیک چہ فوٹو ایشی سک صافیں دوچے نہیں، لیکن ہمیشی کہ نوکیں دوچیں اور زیادہ پریں۔ اور ایشی علاوہ اے سوٹیں، اے سوٹ سک صاف دوتکا، دوچے سک صاف آ۔ پٹ و دامنی سادہ اینا اور ایشی قیمت باز مناسبیں، 52,000 ایں اور تھری پیس سوٹیں، یعنی کہ گشانی گون ایں، بلے ایشی کہ گشانا ٹکے مان نیستیں۔ بے گشانا بھی اے 52,000 سک مناسبیں۔ مرچی بس ہمیچو، باندا ملیں ایک نوکی ویڈیو گما۔ Thanks for watching. Keep supporting. اللہ حافظ۔